پاک سرزمین چار بار کیش پر رچین چار بار نشانی آدھیا شانارد پاکستان پرچے میں سے تارا اہل اہل اہبر اپ کے حکمات ترجمان مانے ہٹ سا سائے خدا جو جلاب رانی دا شیر مالی کرے دوایا دالا میں اقبال جی کرے پھر کرا دا چالی کرے دا علامہ اقبال بولی اغتانا مخ کیوں خدوم پاٹا کی شامل لبس بیام سنگستا سو پاٹا کی شامل علامہ اقبال خدا نمک کیوں کہنا دانش